هاي مرحبا بك. السلام عليكم. وعليكم السلام. حلقة خاصة مع الجاكوار. لو جاكوار. دونك اليوم أول SUV عن جاكوار اللي هو البيس. دونك حاطينها في الكادر نتاعو تقريبا شوية. نعملوا طلة صغيرة على الامبيونس. دونك نشوفوا دونك التجربة الأولانية نتاع جاكوار في عالم الاس يو في. بطبيعة الأمر نشوفوا الديزاين مطلع على الجلوبال كيفاش الشكل نتاعها بصفة عامة. هذه بالطبيعة هي تقريبا في الميليو جام نتاعها. عندنا الفيرسيون اليوم في التجربة هي 2 لتر 2 لتر ديزل انجينيوم جديد عن جاكوار ولاند روفر مع بعضهم. نجموا نبداو نحكيو حتى على التيلاني، نجموا نبداو به هو في الديزاين. شوف هنا اللي هو مستوحى من الكهرباء السبورتيفة نتاعهم اف تايب. الاف تايب وهي الاف بيس. فوالا سهله برشا. دونك هنا عندنا ديزاين راهو اللي سي ان ديزاين تري ايلونسي كيما الجاكوار كوم لو جاكوار لانيمال. هنا هو هذا لو جاكوار لانيمال دونك اللي تعرفوه. والفورمه نتاعها مش كي نغزر هكا بالتروا كار اريير الفيلام. نراو اللي مستوحى بالحق افيك اليونش اللي هنا فوالا عندك هنا لو ديونشي هذاك اللي راهو هكاك لي زيل اريير. وعندك زاد لو بيكي اريير ولا سبويلر تيلاني هذاك. Donc tout le style en fait il est basé sur l'aspect Jaguar donc sportif. Voilà, sportif ou élancé ou musclé très musclé. Donc هنا ما بينات les largeurs de voile تالي و les largeurs de voile قدام le capot il est vraiment عنده des nervuré ولا plutôt musclé هو بيدو. donc هنا عندك هنا plusieurs courbes le capot. Donc ça donne une impression t'as une force qui est cachée dans un SUV. Donc c'est un SUV beaucoup plus racé que on va pas dire la concurrence, mais ils ont voulu quelque chose de très racé. Ouais. À la Jaguar. l'ADN Jaguar. Donc c'est vraiment Jaguar. الخشم الميزو الكبير ولا الحله الكبيره ونيدا باي. دونك نيدا باي تعرفوا اللي هو سكي سبور وكل. دونك هنا عندك سي كلها نيدا باي. Donc c'est quelque chose qui donne un peu de la sensation de puissance. Bon, c'est un 2 litres diesel qui est assez, on peut pas dire moyen, mais c'est une puissance d'entrée de gamme, donc c'est 180 chevaux normalement. Exactement. Donc c'est pas le plus puissant. Il y a beaucoup plus puissance sur la F-Pace. Donc la version essence. Même à 340 ou à 380. Voilà 380 chevaux. On a une version diesel 300 chevaux à peu près. Et جبارة على الموضوع. ديجا هما لي فيرسيون هذوك يجيو افيك دي كيت مختلفين على هذا خاطر في لونطري. دي كيت ايروديناميك. فوالا خاطر هنا نشوفوا دونك يوليو لي بوكليي افون اي اريير يتبدلوا. عندك حتى لي لاتيرال اللي ثم اون بارتي لاتيرال c'est un SUV Jaguar, donc on s'attend à beaucoup de choses. Mais bon, les jantes, c'est pas des jantes qui sont vraiment spectaculaires. C'est une version un binette entrée au milieu de gamme, donc c'est une version في الانكار الاولاني. اللي يحب بالطبيعه سي بيرسوناليزابل. هي راهي الكهرباء اللي بيرسوناليزابل على الاخر. لي اكسسوار وتنجم زاد تشوب بون الموتوريزاسيون. ابروبو لي اكسسوار في تونس عاملينهم راهو تقريبا باش نقول سوم ما يسالش خاطر مش مسيين نحكيو على سوام برشا. اما عاملين 10,000 دينار داكسسوار اوفير للي يشي الجاكوار لاف بيس. اللي هو معناها بارابور على سبيس نورمالمون سومها. اي بيان سور هي خاطر نحكيو على لي بري اكثر. نحكيو على 5% من سومها دونك سي با انورم. دونك هنا لا سيناتور اون جي لومينوز نتاع الجاكوار اون جي. عندنا لا بتيت مونسيون نتاع الجاكوار هنايا نجموا نشوفوها في الكلينيوتون. دونك راهو لو بيتي جاكوار اللي غرافي في وسط الكلينيوتون. Les optiques c'est des big xénon pour être précis, c'est pas des LED. عندنا توا في سيرفيس باش تعداو certains autres détails. عندنا بون نبداو حل لنا الباب. نمشيو للكوف قبل. نمشيو للكوف قبل ومن بعد كي نحلوا الباب ونعملوا طلة التالي والقدام. Donc c'est un coffre à ouverture assistée. هنا ديجا تم الاكسسوار اللي هو اللي هو لو باك هذاك اللي تحط
يتحط قدام باك تحط فيه تو ستوك فيه على راحتك وكل حدا كان يتمسخ سي با غراف دونك هنا سي باسكو لافابل باسكو اون كاوتشو سي ان باك اون كاوتشو كيما نراو هكاك وكل فوالا دونك هنا لي ديتاي دو فينيسيون ما نشكوش اللي هو اللي هما اللي سي تري بيان في سي دو جاكوار سا دوا ليتر فهمت هنا سي ان éclairage مش شيرتين دونك هنا اون ايماجين في الليل سا سخا تري بيان éclairé دونك عندك اون لامب دو لامب مش كل واحده من الشيره عندك هنا لي بتي زاكروشاج وكل باش تحط بليزيور شوز في الكوفر بونكيت وعندك من بعد فوالا احنا مش تعداو دايك في سيرفيس على البارتي افون هنا ثم اون رو كامله دونك راهو هنا علاش هو سوغلفي علاش سوغلفي هنا هنا ان فيت ثم اون رو خاطر سي ان شوا ان فيت تختار كان تحب بلونشي بلا يلزم معناتها تساكريفي فوالا هايكا نحلو هوب هايكا الغو كامله فوالا دونك هنا سا ايبارني ان بو باش تغسل لك كيت انتي كروفيزون وبنو جديد هكا دونك نرجعوا لو باك وعندك هنا دونك باش نجموا نتعداو للبارتي 2 دونك عندك اون بوكيت اريير فراكسيونابل انتير دو تيير مع الوسطاني يهبط وحده كوم تراباسكي دونك يخدم كوم تراباسكي و لا فيرماتور اسيستي du coffre arrière. Voilà. هنا لا بتيت نوت اللي حابين نحكيو عليها عندك زوج حاجات باش نعاود انا من الاول دونك نشوفوا هنا المارش بي دونك سي ان مارش بي اسكاموتابل الكتريكمون نستناو ترى 1 2 فوالا دونك يستنى شويه بعد يدخل سي ان بو نورمال دونك هنا ديك نحل الباب يخرج المارش بي وينجم حد كي يبدا باغ اكزومبل ما ينجمش يطلع ديريكتومون ينجم يطلع للكرهبه في المارش بي عندنا اونسويت هنا اللي حابين نحكيو عليه احنا هو ان بو لو ريفيتمون هذا اللي هو يعطيك التنسيق باش تنظفوا باش ديما كي تجي تطلع وتهبط حوايجك ما يتمسخوش وفرد وقت ثم هنا ثم ان جونغ دو فيلور اللي هو هنا يعطيك اللي يظل ينظف الحوايج عرفت كيف انت اما هي هكا راهو فيها خاطر اللوطه ما يدخلش له سخ هذيك ما تلقاش ممسخ توا نرجعوا للبورتيير جوستومون توا نحكيو في سيرفيس هنا عندك او نيفو دي بورتيير عندك ان ريفيتمون ولا ان بلاكاج اون بوا في البورتيير هو مش بوا لا كوموند سي هذه نحكيو عليه بعد شويه الحكايه هذه نتاع البوا وكل في جاكوار فازي مش مشكله هذه تاتا لا اون جينيرال اي مش مشكله طفي ذوك مخلي لا تنحكيو عليه شويه في بارونتيز بعد عندك هنا باغ كونتر ليكليراج دومبيونس وكل راهو هنا هاو ابيض هنا في الليل يشعل عنده سي دي كولور بارامترابل من الاورديناتور دو بور وعندك سي دي كونتر بورت اللي هما بالسور بيكور في الكوير وكل دونك سي تري جولي سي تري بيان في وعندك هنا دي رونجمون في الباب كبار تري جينيرو دونك هذا العرض نتاع الباب سي ان اس في توا جوستومون هذا اللي حابين نحكيو عليه جوستومون دونك هنا عندك انا نستفاد لك معاك انا دونك هنا لابيسور تاع الباب اون بتيت 30 سنتيمتر 25 30 سنتيمتر ابوبخي وفرد وقت نشوفوا لا جوانتور هنا لا كونتيتي دو جوان اللي محطوطه في الباب اللي هي تعطيك اون ايزولاسيون فونيك اولا اون لا اسيي قبيليك معناها تو سامبلومون رغم اللي هي ديزل وعندك حاجه اخرى زاد معناها اللي تاريفي ان مومون سيف يحكي برا وانا نسوق ما سمعتوش وانا معناها واقف بجنبه ما سمعتوش جمله دونك الى فالو نحل الشباك ولا نحل الباب دونك جمله ما سمعتوش جمله دونك هنا عندك عاوز تشوف لا جوانتور هنا سي توت ان تروك كي سمونت سور لا بورتيير وكل وسا ايفيت بالطبيعه دو ساليغ البارتي اللوطانيه هذيك وانا حتى تبدا بروب سواغي ولا بكسوه ولا اللي هو تخلط لاباس ودونك اللي عنده وسع بال برشا هذا نورمالمون هذا سا بيرمي باش تركب شرنكل من قدام فهمت ونجم تغطس الكهرباء متر وما فهمت اي نجم اي احنا ما نطلبوش برشا باش اون ايسي باش نحطوها في السريفيير بيان سور ثم الكوير الداخل ما حكيناش على الكوير دونك هنا عندك انا كودوار سنترال وباش نمشي نقعد من غادي باش تشوفوا ان بو ليسباس ابور سورتو للطول هاك دونك تراه اقعد مستوي فوالا هاكا لا غارد معناها التوا قداش بعيده كل لا او نيفو اسباس سي فريمون سباسيو سي ان اس يو في بالحق on est sur du discovery au niveau espace au niveau du sur du discovery دبروها voilà ومن بعد هنا عندك بون عندك هنا عندك هنا لو ريفيتمون اون بلاستيك دور في التيلانيوم تاع لي سييج سا ايفيت ان بو باش لي جونو يمسوا القدام يقلقوه لي زومونيير في الدو دي سييج وعندك هنا دو بور يو اس بي بور شارج واحد زوز يو اس بي جوستومون دونك هنا وعندك 12 فولت واحده باش تشارجي كي تحب تشارجي هنا ثم بتي رونجمون هنا لا بتيت نوت سي كو جاكوار مكتوبه حتى في لي بتيت كوموند دوي
دونك التطليع والتهبيط. لي كوموند حلوين كيفاش كرومي من الجناب وكل. دونك le niveau de raffinement, on est sur du Jaguar, donc il faut que ça soit comme ça. وحنا on retrouve un peu le niveau de raffinement. Reste بعد on aurait aimé احنا الحقيقه في الفيرسيون مش هذيه، معناها نحكيو نشوفوا فيرسيون اون بيتون، فهمت، بتات تعطيك احلى برشا وان كوير بلو كوسو فوق وكل بالسور بيكول بتاتر ولا حاجه على جاكوار معناها او لوكس جاكوار. مي هنا سي اون فيرسيون ديجا اسي بيان ايكيبي، سي تري سي اسي جاكوار، سي بون معناها هنا au niveau finition. في البلايص الكل هنا في بيان سور تشوفوه هنا في السياج، في الروبوستات، في الريغلاج تاع دونك الريغلاج تاع الروبوستات بالفلسه هنا مش باللي كوموند هونيه. دونك ايرباغ ريدو على طول، ايرباغ لاتيرو، تعطيك احساس ان انت تحب تقعد متكي. ها اي هاني متكي فهمت. وهنا حقا زادوا التابليت للكارنيشيك باش صح ديما ليشيك في الكهرباء. دونك هنا نحكيو على شنو هذوما دونك هاو اللي حكينا عليه قبيليك اللي هي الوسطانيه اللي تخدم كيما تخبى سكي. دونك نهبطوا هكا، دونك تنجم تحط ديزوبجي لون سلومه ولا بس كان ما معناش السكي، دونك ندبروا حاجه للسلومه. دونك هذاك هذوما لي دو جوست هنا بربي اون بتيت مونسيون نطلعها شويه نوريو هنا. هذايا سي لونكراج نتاع لو فيلي ريجيد ميتاليك اللي تعمل على الكوفر باش الباجاج ما يجيش لقدام. فوالا فهمت كيما في عندك زاد كلب ولا يبدا عندك كلب زاد، فهمت. هي الحقيقه هي خلطه من الكلب والباجاج، على خاطر هي ما شكون يعبي الفوق زاد. اي عندك هذيك الحكايه، وعندك حاجه اخرى اللي هما ما يمشيو بها للشاس، تمشي بها للشاس، تنجم الكلب تحطه معاه في افون. دونك هنا نشوفوا السياج الكتريك. غادي ايش عندك؟ سياج ريغلاج الكتريك. سياج ريغلاج الكتريك، خاطر السياج الكتريك صافي اوت شوز، صافي تكساس، صافي تكساس وبين دو مور. دونك اطلع بحذنا سيف، خلينا نعملوا طله صغيره. تخبى فوالا هذاك المارش بي. دونك هنا عندنا فيت في، خلينا نحكيو جوست على التوا ومن بعد نوريو الكونسول سونترال خاطر ما برشا حكايات عليها. دونك هنا عندك ان روج لونيت دو سولي. هنا لا كوموند نتاع لو فيلوم، حطينا كونتاكت باش نجم. فوالا ميرسي. هوب فوالا دونك سي اون كوموند امبولسيون نتاع الفيلوم. C'est un toit panoramique على طول الكهرباء. c'est pas ouvrant, c'est pas ouvrant, mais c'est très joli. هاو تشوفوا فيه معناها سي وسورتو في طقس حلو، تجي حلوه ياسر الحكايه كيما اليوم هكا. دونك هنا نعاودوا نسكروه سي امبولسيون باش ما يطلع علينا حد من الفوق. دونك ميروار دو كورفوزي éclairé en son doute pas du tout. دونك كان حلينا ما لقيناش لامبوبه رانا كلاس اكشن عندها كونتا جاكوار. لا دونك هنا روتروفيزور جور نوي اوتوماتيك، détection de pluie, détection de luminosité, donc allumage automatique des phares. Les commodos حلوين، c'est du Land Rover, c'est très bien soigné وكل، حتى la forme وكل اللي est original. Ça tombe sur la main directement, direct. Donc on est sur une boîte automatique à 8 rapports. Donc c'est une boîte automatique à 8 rapports. لا مولات اللي تعرفوها. دونك ديك تسكر الكهرباء تتخبى. فوالا نجم دونك تحط تفتر هناك تحب، ولكن تجي خارج هكا تعاود تخرج هكاك تقلب صناعه دو بوات دو فيتاس. دونك تبدل هنا هكا نحس في الكهرباء تحركت. دونك هنا سي لا بوات فيتاس اللي قاعده تبدل. ديك تحط بالطبيعه اير، دونك الكاميرا دو ريكول تستشعل. ومن بعد هنا تعملها هكا سوي برودون، قال لك رد بالك. دونك هنا اللي فوالا نرجعوا للكاميرا. دونك هنا عندنا ان بلوك نحكيو في سيرفيس على لا بارتي سنترال. عندك هنا دونك ان اكودوار اللي هو بطبيعته تابيسي من داخل الكل. عندك اون بريز يو اس بي، اون بريز اوكسيليير، اون 12 فولت ابار بالطبيعه لي 12 يو اس بي اللي برا وال 12 فولت اللي تاليه. دونك هنا اون اي بيان اون تران دو فوار كهرباء اللي هي بونسي على افير فامي. دونك سا بو ات لي دو. دونك هنا عندك ان بورت غوبلي كبير. بلوس تنجم تنحيهم تعمل تردوا ان اسباس دو رونجمون، تنجم تحطوا ان اسباس دو رونجمون كيما احنا عملناه هنا، عملنا فيه المفتاح. فهمت؟ فرصه باش نوريو المفتاح، وفرصه زاد باش نوريو السوندريي اللي هي ريفوتو اون ميتال من فوق. تنجم تحطها حتى في الصاله هذيك. تنجم تحطها في الصاله. دونك هنا اي واش قلت بالحق. دونك هنا عندنا لي مود دو كوندويت. هنا شنو هما لي مود دو كوندويت وفرد الوقت سي بارابور او تيران. دونك هنا ديك انت في الشتاء دونك تعدي هنا للشتاء وذر، وعندك بعد
ترجع هنا دونك سي ان مود دو كوندويت نورمال هذا وهذا سي ان مود دو كوندويت كورس هذا اللي تراو فيه هذا هنا هكا بالعالم الدمية دونك تشوف غادي هاي بدري هوب نورمال ايكو طلعت اي ويذر صحيت افكتيفمون دونك هنا عندك هذاك اول ويذر يقول لي اسمه هي اول ويذر دونك هنا عندك وعندك هنا لونتي باتيناج ديكونيكتابل نورمالمون غاديك باش يطلع لك حاجه نزلت هاي تراك دي سي فوالا هاكا هوب اللي هو ديناميك ستابيليتي كنترول وهذايا سي لو ريغولاتور دو فيتيس نورمالمون او ليميتاتور دو فيتيس c'est normalement c'est un limitateur de vitesse en descente voilà en terrain fragile donc il te limite la vitesse c'est peut-être une action en freinage moteur donc les mines الكل الواحد هنا donc toutes les commandes voilà نتاع التيران ريسبونس والجو هذاك الكل موجود حكينا شويه على كوماند فولون كان تحب دونك لي كوموند فولون كاملين لو توشي سوفت محلاه يظهروا كاينهم بلاستيك هكاك وبرا ما كي تمسهم محلاه سي اي تحس سي انا وخزا وان بلوس تحس اللي هما ماهوش يتفسخوا نهار اخر يا با دو ريسك فوالا فهمت لا ثم دوطخ اللي تنجم يطلع فيهم الحكايه هذيك هذه لو ريغولاتور دو فيتيس اللي هو ريغولاتور ليميتور دو فيتيس فوالا اللي هو تنجم زاد راهو تنقص ما غير تشد فران وي تنقص لا فيتيس اون انكريمون خاطر هو خاطر كي انت تشد فران فات يديكونيكت دونك عاملين لك موديل اللي انت تتبع في اللي قدامك تنقص وتزيد سينو هنا نتاع التليفون و سيستم ملتي ميديا اي تليفون هذاك دونك نتاع لو بلوك هذا اللي حتى نرجعوا نحكيو عليه هنا بالنسبه للكومبيني دانسترومونتاسيون اللي هنا في دوطخ فيرسيون ينجم يجي en full digital. Oui. أنا خاطر فيه un genre de cockpit virtuel معناها. لي زيغوي موجودين. الآخرين الآخر توا كان نحطوا نشوفوا اسكو الموديل موجود ولا ناخذوا تصاور نحطوهم. ينجم يكون كله كما قلت افيشاج فيرتوال. حكينا شويه جوست على الكونتر بورت اللي عندك غاديك وخلينا نمشيو. قبل باش نحكي على السيستم ملتي ميديا ونحكيو على الكونتر بورت. لا هنا خاطر سي لو سيستم فيه 8 بوس هذا. ينجم يكون فيه اون اوبسيون النافيغاسيون. جي بي اس هوني ما ثماش اما هو ينجم يجي فيه هذا الموديل هو بيدو سينو ثم اللي كبير بالكل 10 بوس اللي هو 10.2 بوس فهمت اللي هو معناها اللي بلو سوفيستيكي اما هو الى يتي ديفلوبي اون انترن بكله معناها ماهوش عباد اخرين هكا فيه تنجم حتى لنا شويه نشوفوا حاجات رابيدمون دونك هنا نتعداو هنا بون هنا في الراديو دونك باش نرجعوا هنا دونك نجموا نشوفوا الكليماتيزاسيون دونك نشوفوا لي ريغلاج دو كليماتيزاسيون وكل دونك سينو الريغلاج يتعمل لوطا juste voilà la majorité des réglages يتعملوا لوطا هنا on peut sélectionner les modes de sortie d'air وعندك هنا لو ديجيفراج لونيت باربريز وهنا اللي يطفي الكليماتيزاسيون دونك نشوفوها هكا تفات ومن بعد نشعلها تشعلها هكا لي دو ابيشور دونك سي اون كليماتيزاسيون غوش دروات عندك هنا التالي شفناها وقت تعدينا قبيله لي زوي التالي دونك سي اون غوش دروات en deux zones donc en deux zones عندك هنا le réglage des températures la synchronisation des températures les différents réglages de climatisation usuels اللي تعرفوهم وعندك هنا ils ont intégré bon في الوسط des feux de détresse مع الكليماتيزاسيون حاولوا ما تغلطوش برشا وكاو mais voilà donc هنا c'est le système multimédia اللي يقوم يخدم من هوني دونك هنا احنا في الراديو نجم ترجع هوم هكايا ترجع لوين كنا احنا قبيليكا دونك هنا ثم une deuxième c'est la deuxième partie un peu نتاع السيستم ملتيميديا هنا هما اش عملوا هنا دونك ils ont intégré في الباج 1 يظهر لي بارامترابل مي معناها هنا باغ ديفو في الباج 1 ثم لي سيستم usuel نتاع السيستم ملتيميديا وهنا في الفاز 2 c'est le reste. Donc, il y a un marche pied déployable qui m'a trouvé. Il y a les données écho. Donc, normalement, j'imagine que voilà, on va retrouver un peu le style de conduite ou la consommation ou quoi que la suite, donc les différentes caméras اللي ثم في الكهرباء. Donc, c'est une caméra arrière. La caméra arrière, تنجم تاكسيدي لها من غير لا تحط مارش arrière, tu n'es pas obligé باش نجم تشوف كان تحب تشوف حاجة. من بعد هنا عندك هذا لو مود فوتوريي. هذا حاب سيف يحكي لنا عليه. تفضل سيف مرحبا بك. هنا علاش باش بتيت بارونتيز علاش سيف حاب يحكي عليه سي علاش خاطر سي كيك شوز دو تري سبيسيفيك و جاكوار elle a voulu l'intégrer في وسط كرهبتها pour donner un certain sens à la voiture et à l'utilisation de la voiture et aux clients finaux شكون باش يكون اللي باش يكون فوالا خاطر المود فواتوري هو وقت اللي تخلط انت قدام اوتيل ولا حاجه
دونك تعطي المفتاح للسيد وهو يهز الباركينج يباركيها وينظم اموره. دونك il n'a pas دونك اون فيت هنا سانجيري في حياتك الخاصه، بشوفك شنو شفت راديو ولا شفت دوني ولا شنو، فهمت؟ اون بليس حاجه اخرى الدنيا الكل حتى المود دو كوندويت يتبدل. فوالا فهمت؟ دونك يمشي بها ظاهره نتاع 500 متر في وسط الباركينج يباركيها وكا وينا اكسي على حتى شيء ني كليمازاسيون حتى شيء، يعني كل شيء مسكر. افكتيفمون دونك جوست حد باش يهزها من بوان ا لبوان بي قرب على الاخر لبعضهم وكاو. افكتيفمون دونك هنا سي ان مود ريستران اللي هو اكتيفابل بار ان كود بين. حتى الكفر يظل ما يتحلش. الكفر ما يتحلش اي. en fait هو ils peuvent paramétrer la chose. خاطر هو لو مود هذايا en fait c'est un mode اللي جاكوار تنجم تزيدك اللي نورمالمون تنجم تزيدك اللي تحب تعمله انت كريستريكسيون اللي هما كوموندابل الكتريكمون. معناها دونك هي elle peut intervenir sur la chose à partir du système multimédia. donc انت تنجم تطلب تقول له par exemple راني نحب ليميتاسيون دو فيتيس ولا نحب تمشي اكثر من 40 ولا اي حاجه كيما هكاك. دونك هو اكتيفابل بار ان كود بين يطلع الفواتوريي تحط دي مود فواتوريي تعطي المفتاح وهو ينظم اموره. دونك لا فواتور تبع اللي انت قلته لها في المود هذاك. دونك انا نرجعوا باش نحكيو شويه على لي كونتر بورت وكل. هنا بالنسبه للكونتر بورت انت امان يظل زي حاجه ما تحبهاش. لا فورم هذيك انا حكيت عليها حكينا عليها شويه. باغ كونتخ انا شنو اللي سلكها للفورم هذيك هي لا بتيت فورم اللي تعمل روتروفيزور محلاها عجبتني هذه الكعبوسه صغيرون هذيك هذه اي. دونك تختار روتروفيزور يمين يسار ولا كيفاش tu manipules le rétroviseur. c'est une molette, c'est un joystick صغيرون. فهمت؟ لا كوموند دي فيتر الكتريك غاديك تنسيت ديما باش تكون يدك غاديك. لا باهي حتى قاعده تبدا قاعده. اي تستانس من بعد تستانس وسي بوت اوتوماتيك دونك بطبيعتك انت مرتاح. tu peux la commander avec une seule main. وحاجه اخرى تشوفوا في au niveau route وكل c'est une très bonne voiture au niveau route. هنا c'est une motorisation qui est assez modeste نقولوا احنا par rapport à une Jaguar. mais راهو c'est une motorisation qui est suffisante pour la voiture. c'est pas de la sportivité, c'est pas du supercharged, c'est pas du SVR. mais c'est اللي ينتظر من جاكوار معناها برشا حاجات. احنا ديما شنو نقولوا راهو ماهيش ديما اس في ار الحياه ومش ديما ام باور ومش ديما اي ام جي ومش ديما برابوس ومش ديما اس و ار اس ومش كيما البينا فوالا فهمت. Donc c'est quelque chose qui est très sain, c'est une voiture à faire هذه اكثر. هنا اللوحود راهم بلو يعني éclairage vert anglais. اي c'est un très beau vert. هنا شوف تو نحطوا كيلكو سيكونس في الليل كيفاش تراوها في الليل وكل تاع بالضبط. دونك هنا اون فيت سي لا ميم كولور هذه تراو فيها. نقولوا لهم اللي احنا حوسنا بها في الليل. احنا حوسنا بها في الليل زاد صحيح خاطر هي حلوه في الليل برشا برشا برشا. اما المشكل اللي ما تشوفوا حتى شيء في الفيديو. دونك احنا بور فوتر كونفور اون فيت on a essayé de faire l'essai jour et nuit باش نجموا vraiment vous apprécier un peu la voiture. وصورنا الامبيونس اللي من قدام. فوالا خليني باش نطفي الضوء تاكتيل ونشوفوا الامبيونس لوي جاكوار. Voilà. Oh, surtout au niveau de la console centrale, vraiment on est bien servi. Ouais, on est bien servi. C'est ancien mais nouveau. Voilà, c'est high tech mais c'est assez c'est classique. C'est ما بين الكلاسيك وما بين التكنولوجي. بالنسبه للجاكوار زاد حاجه اخرى ثم حاجه اللي قلقتني شويه غير المون اللي هي ما ثماش البوا. سورتو هو احنا حكينا لنا حاجه هو عندك الريفيرمون تاع هذا صحيح سي دو موسي هو راهو موسي راهو و سي تري بيان في وكل. مي الحقيقه حبينا كان يكون هذا سي دو كوير بتات مانيش باش نقول سور بيكي خاطر سا ديبون دو لا فيرسيون وانت ولا لي شوا وكل. سورتو اللي تو مثلا ماركه كيما الفا روميو تحط في اللوح في البوا في الكرهب من داخل. اي ما نقرا لا مش نقارن فيهم نحكي لك معناها لا مش حاجه اكسيسيبل. اي مش اولد سكول بلوس رجع على مود تو. لا هو على مود هو على مود واسمعني وجاكوار استنسنا بها بالهذاك بريكشي انا في كول اما لا اما اون مارك راهو دوا سافوار ديفوندر سي شوا اي سي حاجات القدم نتاعها نقولوا احنا سون باك جراوند. فهمت خاطر انت راهو معناها الباك جراوند اون فيت على قد ما هو تنجم تقول هو خايب ستادير يعني ريتاج رسول درسك نهار تكركر فيه وكل يلزمني كالوندر ديما كذا كذا كذا. مي زاد فرد وقت لازمك ديما تكون معناها الجذور نتاعك ما تنساهمش. فهمت؟ ايكال الجذور نتاع جاكوار راهو معناها ما تخافش معناها
نورمالمون ما تخافش فهمت. مي احنا سورتو الماكينه نتاع خدمه ماكينه الفلوس عندنا. احنا بدات نحكيو عليها في لي روت وكل. اي احنا باش نحكيو عليها في لي روت وكل. ثم دو فورد ان بو وثم دو تاتا مانتنون. دونك معناها يفو با لا برشا جاكوار زاد لا جاكوار معناها مش ديما هي ما الديفلوبمون كله في لانجلتير هي ما لي فينانس ديسيزيون ساعات سي لارجون كي ديسيد فوالا. Ah, c'est le compte. Donc, le compte qui gère, c'est pas le gère qui compte. Voilà. C'est le geste qui compte, c'est le compte qui geste. Ok, sinon, على خاطرها واحد هنا شفت. اي لا ما اوبليجي فهمت تلقى روحك في اون امبيونس معينه. هنا عندك لو فيد بوش هذاك محليه ماهوش خايف فهمت. تشحط فيه المفتاح هذا بروبو هذاك كان تحب معناها تحب سنه تروح تحط المفتاح هذيك تشحط المفتاح. اما كان نسيتو وين وفي الظلام بينه وبينك الجراج الضوء يشحط الجراج. Effectivement. Donc, c'est une ambiance, on a radio quelques séquences où il y a de nuit. C'est très joli à voir. Ouais, globalement, c'est très réussi. Pour un premier SUV, déjà on a sur route, normalement on a qu'à mais c'est très bien réussi qu'un premier SUV. Le comportement il est sain. C'est une voiture, c'est une grosse voiture, c'est une grosse berline. Mais c'est surélevé c'est en fait des aptitudes باهين برشا في الفرانشيسمون مش فرانشيسمون معناها لا حتى في فرانشيسمون جيماجين مي ساعات راه تو دو مال زاد كرهبك تبدا غافيني وكل باش تدخل تطبع بها وكل. مي احنا اللي باش نقولوا خلينا نحط سانتور انا باسكو تمشي بينا. اخترنا بقعة على قياسها. Voilà, donc on se revoit sur la partie route. Exactement. Ah, ok, allez, à tout à l'heure. Kim Khalsef, c'est une marque mythique, représentée par un animal très dynamique. C'est le jaguar. Donc, c'est la première fois et c'est le premier SUV que Jaguar propose. Donc c'est un peu hors du commun, mais hors du commun. Hors du commun, c'est pas le commun. Un Jaguar, c'est habitué. Voilà. C'est le luxe à l'anglaise. C'est le luxe à l'anglaise, le raffinement. C'est la voiture qui peut être très puissante, mais beaucoup plus dans le raffinement. Typé raffinement, luxe, château وجو هذاك. واليوم مشات للزون نتاع les concurrents allemands. هذاك علاش on va pas se retrouver avec un raffinement extrême. Réellement, كنا نحكيو على est-ce que c'est encore une vraie Jaguar une vraie Jaguar en termes de qualité, en termes de de présentation. En fait, c'est une vraie Jaguar, mais c'est pas une vraie Jaguar. C'est une vraie Jaguar, على خاطر باقي l'ADN, voilà, c'est l'esprit serein تاع الكهرباء, c'est le raffinement حتى في certains détails باقي موجود, il y a pas de doute là-dessus. Mais شنو باش نلقاو هنا, باش نلقاو un phénomène جديد اللي هو comme c'est un SUV, donc il y aura une introduction تاع برشا حاجات اخرين اللي هما elles sont imposées par les SUV. خاطر انت زاد في الحقيقه un SUV tu peux le raffiner برشا معناها على بنت تايجر par exemple كيما كنا نحكيو قبيله شويه. mais à un moment donné باش تلقى روحك hors sujet برشا. Donc باش تخدم على une clientèle vraiment c'est un marché de niche وكل اللي هو c'est pas rentable في الزمان هذايا. Vraiment il faut avoir les reins solides كما قال الفرنساوي باش تنجم تخدم كيما البنت اللي نجحوا فيه الالمان. Mais par contre justement une germanisation un peu. Et donc justement باش تمشي vers le mix. vers le mix اللي هو essaye de garder معناها الADN كما قلنا قبيله نتاع جاكوار, وفي نفس الوقت tu vas associer الحاجات اللي نجحوا les concepts ولا les fondamentaux اللي نجحوا في les SUV. وبالطبيعه سي ليكول جيرمانيك اللي نجحت في الحكايه هذيا. elle associe معناها la qualité, la Deutsche Qualität. Donc au raffinement anglais. Voilà l'association.
مع العلم انه جاكوار توا لا بروبريتي دو تاتا. Mais il ne faut pas s'inquiéter, c'est encore Jaguar. Déjà, كل شيء موجود في l'Angleterre. وباش يقعد مي سي جوست اون كيسيون دو فون خاطر احنا نعرفوا اللي الفلوس مطلوبين الفلوس لازمين ويا يو بوكو دو كريز في السيكتور اوتوموبيل اللي هما لازوا لي بليزيور كونستركتور ils se sont associés à des capitaux différents من الاصلين نتاعهم سواء شينوا سواء انديان باش نجموا يسورفيف نقولوا احنا او surmonter les crises financières اللي صاروا soit automobile, soit crise financière mondiale. Donc c'est une version diesel. Donc c'est un 2 litres de diesel, 180 chevaux. Nouvelle génération. C'est un all new 2 litres diesel, made by Jaguar qui m'a parlé de Jaguar. Donc c'est une motorisation de 180 chevaux qui m'a parlé. 180 chevaux. C'est assez coupleux, ça emmène très bien le caraba. Bon, il n'y a pas de prétention réelle à la sportivité dans le cas déjà. ميزانها déjà il est assez important. Bon, justement, donc quand je fais à la parenthèse, est-ce que c'est une vraie Jaguar ou pas? Vu les équipements où on sait au niveau sécurité ou quelque chose, le SUV, les systèmes adoptés. Donc c'est que sûrement, comme c'est une Jaguar, c'est conçu comme une Jaguar, donc sûrement on va avoir un poids qui va donner un poids, un chiffre, mais pas seulement, il va donner aussi un comportement routier, et les Jaguar. Donc c'est on va dire que le surpoids, voilà, si on va parler le surplus de poids. Le surplus de poids, en fait c'est en fait chimchi vers le sens Jaguar. C'est un point positif, mais on peut le considérer comme un point négatif, peut-être. D'ailleurs, il fait concurrence et c'est la concurrence directe de la Macan, la Porsche Macan. Voilà. À motorisation équivalente. On est pratiquement sur le même poids. Voilà, on est aux alentours de 1800 kg. Donc normalement on est dans la norme. Avec ça, moi, peut-être. زاد هنا في الكام تاع une motorisation كيما اللي احنا نسوقوا فيها c'est une motorisation beaucoup plus orientée vers, on va pas dire l'économique, il y a un tout petit peu sportivité, mais il y a de la performance, c'est un modèle très performant, c'est une motorisation très performante على الموديل هذا. déjà جربناه شويه en mode intempestif نسميه هذاك قبيله شويه نازلين نتاع النازلين شويه. donc au niveau dynamique ça répond comme une Jaguar, donc c'est ما تخافوش c'est encore une Jaguar. c'est le SUV. On a déjà le test نتاع الXE déjà جربناها على les nouvelles générations. C'est toute une gamme qui évolue chez Jaguar. C'est le nouveau souffle de Jaguar. Oh, ça donne un résultat les OB et le on va voir quelques trépidations. Je vais quelques détails. Allez se retrouver la germanisation. Par exemple, je des plastiques, ils sont durs. Les hommes, je me dis Jaguar, d'ailleurs. Quand on a le col où il est moussé, وليقل هنا ثم لاكي معناها. مي هو انظر ما تنساش ثم حاجه ما لازمنا نحكيو عليها هي شنو هي en fait comme c'est un SUV ou comme Jaguar elle veut pas se positionner ياسر الفوق في الرaffinement. donc déjà sûrement ils vont adopter certains matériaux اللي هما يقعدوا ordinaires entre guillemets لواش pour des soucis de rentabilité peut-être Z. C'est normal, c'est logique, c'est légitime. Mais pas seulement Z, باش يقعد le véhicule utilisable نقولوا احنا en tandem. باش تقعد ديما تنجم تستعملوا في الزوز باش ما توحلش on va dire في un raffinement extrême اللي هو يرد الكهرباء. déjà plus cher, beaucoup plus cher. فهمت وفرد وقت ما حاجه utilisable في certains cas. donc تقعد ديما تنجم تعمل بها شويه des escapades وكل. bon c'est une Jaguar quand même لازمك تسيسها معناها c'est normal. هي ما تنجم تخرج. تنجم تخرج تنجم تحاول تنجم تطلع تخرج نحكي en termes de franchissement شويه برشا معناها فوالا وهي فيها دونك لو سيستيم في بالي فيها تيران ريسبونس اللي هو من عند لاند روفر. فوالا ديجا لاند روفر هي بدا هي وجاكوار مازالوا معناها هما زوز توا عند تاتا عندكم تاتا. دونك نلقاو لي زارتيفيس اللي نجحوا لي سيستيم اللي نجحوا
كيما تيران ريسبونس سي ان دي ميور معناها في اللي هو يظل يبدا مع الديسكفري الاولانيه. اكزاكتومون المربع. Bon, c'était beaucoup plus des systèmes اللي ما كانوش اسمهم تيران ريسبونس مي سي دي سيستيم اليوم تاخذوا من ديسكفري. خاطر ديسكفري سي لا ميور اكسبيريونس لاند روفر في الفرانشيسمون 3 و 4 على 3 و 4 des années 2000. Voilà. En attendant l'arrivée de la nouvelle génération, les شفنا في باريس توا ça va très bientôt. Donc sinon en termes de laqué. En tout cas, c'est très bien insonorisé. C'est déjà juste une petite parenthèse. C'est très bien insonorisé. C'est une Jaguar, donc il n'y a pas de doute là-dessus. On est bien à l'aise. On est à sa place. Il y a beaucoup d'espace intérieur. C'est pas confiné comme à l'Allemagne, donc c'est beaucoup plus spacieux. Espace beaucoup plus salon au col, donc on est dans le cosy, voilà, plutôt le luxe britannique au col. تقعد شويه les évolutions technologiques au col باش يعطيو لي on va pas retrouver les esprits تاع les anciennes Jaguar, c'est normal. باش تلقاه اللي هو il y a beaucoup plus de technologie, c'est un écran tactile au col. Donc il faut évoluer, à un moment donné il faut évoluer. Il faut savoir évoluer en voilà. douceur, c'est la stratégie. وهنا احنا قاعدين نتسيو في une version beaucoup plus vers le basique au niveau équipement, ماهيش équipé برشا. Déjà fait presque كل شيء. Mais voilà, c'est assez bien équipé. D'ailleurs عندنا le toit panoramique اللي هو اليوم malheureusement gris وكل، mais كان تكون احلى برشا. Ça donne beaucoup de lumière في الكهرباء وكل. C'est très agréable à vivre. تسمعوا déjà نتعداو في كيس محفرين و c'est très bien insonorisé. Au niveau amortissement هنا عملنا une petite parenthèse قبيله شويه اللي هي par rapport au comportement de la voiture. هنا كان باش نقارنوا فيسع ثم نقولوا واحد ثم غشاشين ثم en fait ثم اللي شكون عنده une suspension pneumatique, donc on va retrouver un comportement beaucoup plus évolué que اللي احنا فيه تويك. Mais هنا c'est une suspension mécanique, donc il faut faire la comparaison مع les suspensions mécaniques. donc اي ما نقارنوش هكاك معناها اتوري اترافير، خاطر سينو نحلو فيها الحكايه تولي معناها تقارن في دي شو دي كاروت كما قال فرنسا. قلت لك اللاكي اش قولك فيه؟ والله اللاكي انا جو سens que comme c'est pas assez équipé, donc on se retrouve dans le laqué, mais نتصوروا هنا avec de la boiserie وكل. On va revenir chez Jaguar معناها vraiment chez Jaguar un peu كيما اللي في les contreportes تشوفوهم شوي. ماهوش حقيقي. اي c'est des imitations. Voilà, c'est des imitations en bois, mais si on prend on va mettre du bois réellement. لينا الفاتوره elle va grimper تجري فوق. justement. C'est une boîte automatique 6 rapports. Le 8 rapports. 8 rapports. Voilà, donc c'est une boîte automatique 8 rapports avec palette au volant. C'est la tradition avec la molette. Les têtes là en fait portent les khalb al-karaba. Sinon il n'y a rien. Une molette ظهرت en 2007 مع l'XF. خاطر وقتها يان كالوم. ما هي نفس المولات اللي في اللاند روفر ولا؟ اي خذيتها بعد اللاند روفر. اما يان كالوم قال يلزم نعملوا شويه شو في وسط الكراهب باش ندون سيغتين ديناميك للكراهب الانجليز. دونك عملنا لهم شويه sortir de l'image نتاع les vieux anglais froids وكل. خاطر لازمك زاد tu égayes un peu Et pour attirer vers plus de clientèle. بالأخص la jeune clientèle. الماركة كيما جاكوار باش ما توليش نتاع فيو شنوك. جوست بنزل شوية فران زين سامحوني. تدور
هبه اما ال 1800 باش تشدهم بعد بحبل كامل. اكزاكتومون. تحسوا لي في تاع البوا. سي نورمال. اما هو في الحقيقه انت داو في جاكوار ما تنساش. معناها المطلوب ريالمون ان بو كيف البنتايجر فهمت؟ معناها سي بوكو. On s'attend pas. Voilà, c'est pas vraiment la performance ou la performance, madame. Voilà, c'est pas la sportivité. Au vrai, voilà, au vrai sens du mot. Si tu cherches la sportivité, tu es plutôt orange, vert, ou la base. C'est vrai. Hein? هذه في الصوت قوية. لا نحكيو على كومبورتمون ديناميك، نحكي مش كان اكسلراسيون. فهمت شنو نقصد؟ خاطر انت رد بالك لا سبورتيفيتي معناها انت تنجم تحط اون بيسونس مش نورمال، لازم تتبع بعد فهمت؟ كان باش تبدا انت اغزر انت تعمل وياه فهمت؟ تحسها تهزك برشا فهمت؟ تشوف تواصل. Donc en plus ils sont assistés en suspension pneumatique. C'est une suspension mécanique. Merci, à la prochaine. À la prochaine.